السلام علیکم، میں ہاں جام عرفان ماڑھا، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل عرفان ماڑھا ولاگ۔ اڄ دے ولاگ سٹارٹ کرنا یار، تہاکوں پتہ رات کوں میرا میچ ہے، الحمدللہ ٻہوں چنڳا میچ تھئے، میں ہر ضرور ڳیاں، لیکن الحمدللہ میری سوچ کوں زیادہ میکوں سپورٹ تھئی ہے۔ تے ہݨ اڄ اساں کریندے پئے مزدوری، اے ݙیکھ گھنو، اے وی لڳا کھڑے، میں وی شروع تھیندا پیا کیونکہ سارے مستری کم کریندے کھڑن۔ اڄ ساری ݙیہاڑی اتھاں مزدوری کرنی، ݙیکھ گھنو، اڄ میں وردی شردی اپݨی لہا سٹے می، ہݨ ٹراؤزر شرٹ پا گھدے می، ہݨ مزدوری تے شروع تھیندا پیاں۔ ہݨ تساں ویڈیو کوں ضرور لائک کرݨے، چینل کوں ضرور سبسکرائب کرݨے۔ اے ݙیکھ گھنو، اتھاں تغاریاں چا چا تے مستری کوں ݙیوݨے، ایں وجہ توں۔ تے ہݨ میں کم اپݨے تے شروع تھیندا پیاں۔ تساں سپورٹ ضرور کرݨی ہے انشاءاللہ ویڈیو دے وچ وچ۔ الحمدللہ ݙیکھ گھنو، میں پہلی تغاری چاتی وینداں جلدی جلدی، تلے ہک مزدور کھڑے، ہوں کوں ݙیساں، ول پر مستری کھڑے، او چا تے اوں کوں ݙیسی۔ یار میں کم کرݨ دا ذرا ڈھلا، اتھ کنوں تہاکوں لڳدا پیا میں کم کریندا، اے ݙیکھو موٹاپا ݙیکھو۔ او دہاڑ وے اللہ سئیاں، اے موٹاپا گھٹ تھی ونڄے۔ سپیشلی میں کم ہی وجہ توں کریندا پیاں کہ جیڑھا موٹاپا ہے نا، اے گھٹ تھی ونڄے۔ ݙیکھو ڈھڈ کتھاں ڳیا کھڑے۔ دعا کرو کہ اللہ سئیاں اے گھٹ تھی ونڄے۔ میں ٻہوں پریشان ہاں، ٻہوں پریشان ہاں۔ ایں اپݨے موٹاپے کوں ݙیکھ تے ٻہوں پریشان ہاں، ٻہوں۔ اللہ کرے کوئی دوائی شوائی وی گھنداں کہ جیڑھی کھاوݨ نال، پیوݨ نال جلدی جلدی اے گھٹ تھی ونڄے۔ لوگ آہدے ہن کہ دوائی ہے جیندے نال اے موٹاپا گھٹ تھی ویسی۔ اللہ کرے تھی ونڄے یار، میں تاں حد کوں زیادہ ذلیل تھی آ ڳیاں۔ اڄ ساری جیڑھے اتھے لنٹر پویندا پیا نا، یکا لنٹر میں خود پواوݨے می اور میں خود چا چا تے سٹے می، تغاریاں سٹݨے می۔ اے ݙیکھ گھنو، ایݙو پا پا تے نا ساکوں میرا ابو ݙیندا کھڑے اور اساں صرف چاوݨ والے ہاں ݙو بھرا، جام فرحان وی تے میں وی۔ اے ݙیکھ گھنو، ابو ساکوں پا پا تے تغاریاں ݙتی تے اساں چا چا تے پھر مستریاں کوں ݙتی اساں جلدی جلدی۔ انشاءاللہ جنہیں جنہیں کوں لڳدے نا میرا موٹاپا گھٹ تھی ویسی تاں او کمنٹس ضرور کریسن کہ اگر ایہو جیہا کم میں کراں تاں میرا موٹاپا گھٹ تھی ویسی، کیونکہ موٹاپا میرے واسطے ٻہوں وݙی ٹینشن ہے۔ ہیں کوئی گھٹ کرݨے بس، ٻیا ہݨ کوئی مسئلہ، کوئی ہر چیز چھوڑ ݙیوݨی ہے، ہیں کوں گھٹ کرݨے، بھاویں کوئی مرے جیویں جیویں تھیویں، ہیں کوں گھٹ کرݨے می ہݨ۔ بس اڄ کوں بعد ہر چیز توں پرہیز، اڄ کوں بعد ہر چیز دی چھٹی، کشا نہیں کھاوݨا۔ اے میں تغاری چیندا پیاں، ݙیکھ گھنو، میں بندہ تیز ہاں کم واسطے، بس ایہو سستی کر وینداں کݙیں کݙیں، نہ تاں کم الحمدللہ اساں ایویں چوک تے کرینے ہیں۔ ݙیکھ گھنو کیویں کم کیتی پیاں۔ سݨاؤ اڄ کیویں مزہ آندا پئے؟ میں مستری نال کم کریندا کھڑاں، مزدوری کریندا کھڑاں، کیونکہ ساݙا مزدور کینی، مزدور دی جا تے نا اڄ میں مزدوری کرویندا ہوندے۔ ݙیکھ گھنو، ایݙے سریے پھݙے کیتی پئن۔ اچھا یار، ہر کوئی آہدے میں ایں سیڑھی تے نہ چڑھاں، مطلب ڈھہہ پووں، میں چڑھساں اڄ ایں سیڑھی تے اور میں یکے کوں چڑھ تے ݙکھیساں۔ ݙیکھ گھنو، ڈھاساں تاں کجھ نہ کجھ چربی وی ختر بھتی ویندی۔ ݙیکھ گھنو، مٹی کڈھݨے می، اتھائیں کھڑ تے کڈھیساں کھڑا۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ تساں صرف دعا کرو، ڈھاوݨ کوں بچاوݨ میرے اللہ دا کم ہے۔ اے ݙیکھ گھنو، اے مٹی کڈھیندا کھڑا، ایہا مٹی ہی کڈھݨی ہے میں اتھوں۔ اے ݙیکھو، سیلی بھکا ماری ہے میں، ݙٹھے یکی مٹی ہے وچ۔ اے مٹی کڈھ ڳئی نا، مٹی کڈھ ڳئی نا ساری۔ ݙیکھ گھنو، ول اے لنٹر پاوݨے نا وچ، تاں مٹی تاں ضرور کڈھݨی ہے میں، ایں وجہ توں میں آکھیا میں آپ ہی چڑھ ونڄاں۔ ݙردا کھڑاں ڈھاوݨ کوں، اللہ سئیاں توں بچاویں، اللہ سئیاں اڄ بچاویں چا، اڄ بچاویں چا بس۔ ٻی ݙیہاڑ ول میں کائنا چڑھساں اتھاں، اڄ تاں چلو قسمت نال چڑھ ڳیاں، ٻی ݙیہاڑ میں چڑھساں کائنا۔ اے ݙیکھ گھنو، ہتھے نال کڈھݨ شروع کر ݙتے می۔ محنتی ٻال ایویں ہوندن، کݙیں کݙیں محنت ہی کرݨی پوندی ہے۔ یکا حرام کھاوݨ تے نہیں لڳا پیا رہندا۔ اڄ میں آکھیا محنت ہی کراں، سارے کم چھوڑ ݙیواں، صرف اپݨے کم کراں، کم تے دھیان ݙیواں۔ ݙیکھ گھنو ماشاءاللہ، تساں منیسو سہی، واقعی میں محنت کیتے می اڄ۔ اور آکھسو وی سہی، ہݨ ایندا ڈھڈ گھٹ تھی ویسی۔ بس میرا سب توں وݙا ایہو مشن ہے کہ میرا جیڑھی ایہو ہے نا، جسم ہے ایہو گھٹ تھی ونڄے بس۔ اے ݙیکھ گھنو، مٹی کڈھیندے کڈھیندے وی تھک ڳیاں، ٻہوں تھک ڳیاں۔ لتھاں نہ، ݙر ہی چیز ہے ڈھاوݨ دا۔ الحمدللہ یار، سارا جیڑھا او کم تھی نا کھڑے لنٹر والا، او تھی ڳئے کہ اڄ نواں مزدور بݨیا میں، کم کر کر تھکا ٻیٹھاں، اتھاں وی کم کرنے۔ ݙیکھ گھنو، اتھاں کوئی پیمپ شیمپ لڳدے پئن، اے وی لویندے پئے ہیں۔ تقریباً 3 توں 4 گھنٹے تھی ڳئن کم کریندے کریندے۔ ہݨ کیا تہاکوں ݙساں، اڄ میرے نال کیا تھیا ٻیٹھے، ݙیکھ گھنو ٻیٹھا کیتا۔ اڄ ٻہوں تھکا ٻیٹھا، ٻہوں۔ یار الحمدللہ ہݨ میں نا مزدوری کر گھدے وی، مزدوری کر تے ہݨ دھاند تے تیار ہی تھی تے، کیونکہ ہݨ اپݨے ٹرمینل تے وی ونڄݨا یار، اپݨی ڈیوٹی وی کرݨی ہے، اپݨے روزی روٹی دے بارے چ وی سوچݨے ہیں مجھے۔ تو یار الحمدللہ، الحمدللہ میرا اتنا وݙا کم تھی ڳیا نا اڄ یار۔ جنہیں لوکیں دی مہربانی نال تھئے یار، انہیں واسطے تاں حد کن زیادہ میں شکریہ ادا کرݨا چاہنا، کیونکہ میں تہاکوں ݙکھیندا وی ہاں کہ کیڑھا کتنا وݙا کم تھی ڳئے، او وی تہاکوں ݙکھینا۔ انشاءاللہ ولا تہاکوں ݙسیساں کتنا وݙا کم۔ ݙیکھ گھنو، ساݙیاں جیڑھا گھر ہے نا، ہوندے اتوں ہک لنٹر ہوندے، اے بجری نال بھرݨا ہوندے۔ الحمدللہ اے یکا بھریج ڳیا، اے یکا اوکے تھی ڳئے، اینکوں اساں بھر ݙتے۔ ہݨ اتے ݙو چار وار لڳسن، ول انشاءاللہ اتے چھت پویسوں۔ تہاݙے دعاواں نال انشاءاللہ ٻہوں جلدی چھت پویسوں ساری۔ یقین کرو، ایں کم دی نا میکوں اتنی ٹینشن ہئی نا، میں آہدم کیڑھی ݙیہاڑ آسی جݙݨ اے کم تھی ویسی۔ الحمدللہ اڄ میں آپ ہی محنت کیتم تاں اے کم جیڑھا سارا تھی ڳئے، کیونکہ جیڑھے وی مستری مزدور ہن، انہیں دے نال کھڑ تے آپ وی مزدوری کیتم یار، کوئی مسئلہ کینی۔ غریب انسان دی زندگی وی اتھائیں ہے یار۔ میکوں اصل تے پریشانی ہے کہ میرا پی کے میچ ہے ٹک ٹاک تے، جیڑھا کہ میں ہار ڳیا ہاں، اوندی پریشانی وچ وداں۔ لیکن الحمدللہ ہݨ تھوڑا اوکے تھی ڳیا۔ ہݨ ساری ݙیہاڑ کم شم کر تے اپݨے اے لنٹر جیڑھا کمپلیٹ تھی ڳئے۔ انشاءاللہ ہݨ چھتیں پاوݨ دے سکینے تے میں ہݨ ویڈیو وی ختم کراں یار۔ دعاواں میں ضرور یاد کیتا کرو۔ اوکے، اللہ حافظ۔